التمس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا تواها وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد يا حسين ابن علي ادركني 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 لي خمسة بحق مظلوم. يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم. يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم. مالك عبادت قبول فرما بانی مجلس دا سفیزا بچھایا قبول فرما. جتنے ازادار مومنین جتنے جتنے قدم چل کے ذکر حسین چین اجر عظیم اجر کثیر عنایت فرما. جو بیمار ہے شفاء کامل عطا فرما. الہی انا سارا کو شام تک دا زوار بنا. الہی جو مقروض ہے قرض غیب چو عنایت فرما. الہی او وہڑے او علاقے آباد ہوئن جتھاں ذکر شبیر ہوندے. جی بسم اللہ. جی بسم اللہ. صدقہ بیمار کربلا دا مولا بابے کو مکمل صحت جا فرما. ہر لمحہ دی پہلی اور آخری دعا حجت خدا ولی اللہ حضرت قائم آل محمد حجت اللہ فی العالمین دے ظہور استعجیل فرما. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ و ملائکاتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بلند صلوات. جس بندے دا ایمان ہے صلوات ذریعہ نجات ہے. بلند آواز نال صلوات پڑھو. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ رسالات نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت. بلند صلوات. جی کیسی صلوات پڑھو سارا دے گناہ معاف ہو جائیں. ساؤنڈ والا بھائی ذرا اپنی اپریٹری کرے سو ہی کیسی صلوات پڑھو ہی. جی بلند آواز نال اجازت ہے بابا جی. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله متاقین والجنات للمؤمنین والنار للكافرین والمنافقین. بے شمار الصلاۃ والسلام علی
الكريم أشرف الأنبياء والمرسلين وعلى عبد المؤيد الرسول المسدد المصطفى الأمجد المحمود اللماد سيدنا ونبينا وشفي ذنوبنا وطبيب قلوبنا أبي القاسم محمد المصطفى بلند صلوات قسما ببغداد ساتي وسائنا إلى منا بوز الوسيع علامة مكتوبة على جبهات على جبهات على جبهات من لم يعلى بسم الله بسم الله فرمان ہے اہل سنت والجماعت دے امام شافی دا فرمیندن قسمن بی بکتا منو مکہ دی عزت دی قسم ود پہ فرمیندن والحتیم جیڑی کعبے دے نال مڑی ہوئی دیوار کندھ ہے میں گوندی قسم ود پہ فرمیندن میں کو زم زم دے پانی دے عزت و احترام دی قسم اس علاقے آلیا اتنیا قسمہ چاہ کے پہ فرمیندن یاد رکھائے بھلائے نہیں جدا نیزے برابر سورے جو سی اللہ دی پوری کائنات میدان اکٹھی ہو سی حرامی دے متھے تے لکھا سی دشمن علی بھی آ بسم اللہ جس بندے دی دلی خیش ہے کہ میری زندگی اچھی گزرے میری لائف اچھی گزرے وط جو اللہ دا قرآن آکھے مننے جو آمنہ دا لال آکھے مننے سبحان اللہ جو مصطفیٰ آکھے مننے جو اللہ دا قرآن آکھے مننے قرآن ہے کیا مدینے آلے کم کر دے گئے اللہ قرآن بنے دا گئے رسول کنگی دیتی ہے زلفہ موڑے تین اللہ قرآن بنائے نبی سرما پاتا ہے اکھی سونیاں لگیاں اللہ قرآن بنائے نبی تیر مارا ہے اللہ قرآن بنائے سیدان دا دادا مسلح دے آئے اللہ قرآن بنائے اہل سنت دا چوتھا خلیفہ رکوچ گئے اللہ قرآن بنائے اہل تشیید پہلے امام رکوچ ہاتھ لمبا کیتا ہے اللہ قرآن بنائے ابو طالب دے بچڑے مدھری دیتی ہے اللہ قرآن بنائے اور بسم اللہ جی بطول روٹیاں دیتیاں اللہ قرآن بڑھائے مصطفیٰ فرمائے اسا سارے دے سارے محمد ہیں انیسیٰ کا اسا سارے دے سارے نبی ہیں ایک بندے چھیم امام تو پوچھا مولا سمجھ نہیں آئی یہ محمد کیویں ہی وے معصوم ایک دفعہ سمجھایا سمجھ آئیے نہیں آئی مولا بل سمجھائے سمجھ آئیے نہیں آئی بابا وقت کوئی ایڈا ذہین مولا وقت سمجھائے عیسیٰ کے سمجھ نہیں آئی چوتھی دفعہ معصوم سمجھائے عیسیٰ کے سمجھ نہیں آئی معصوم فرمائیں تیرا دماغ کوئی نہیں ادے مولا دماغ تو ہے مولا فرمائیں وقت سمجھ کیوں نہیں آدھی ادے سمجھ نہیں پہ لگ دی محمد دی مولا فرمائیں او سامنے کیشے ادے قرآن معصوم فرمائیں چاہ گنا سامنے قرآن چاہے معصوم پہلا برگ الٹے فرمائیں اے ادے الحمد اے سورہ یوسف اے سورہ جمعہ اے سورہ آلہ
ايه ان انزلنا ايه ان اتوانا کل کوثر معصوم فرماندے ہن بند کر معصوم فرماندے ہن کے شی ادے قران ہے معصوم فرماندے ہن دتا ہے کہ سورہ یوسف ہے ہن تو ادے قران ہے یا قران آگ یا سورہ الاک ادے مولا جے کھلے نا تا وکھریاں وکھریاں صورتن جے بند کرے نا تا قران ہے معصوم پہ فرماندے ان یہ گل تا میں تے کو بیٹھا سمجھینا جے اسا سارے اکٹھے بیٹھے ہوں تا اسا سارے محمد ہیں جے وکھرے بیٹھے ہوں کوئی علی دی سورہ دی کوئی حسن دی سورہ دی کوئی حسین دی سورہ دی کوئی زین العابدین دی سورہ دی بسم اللہ بسم اللہ زندگی ہوے جیڑا بندہ ذکر حسین چاہے کر دے اس دا اجر حسین دی زخمی پاسے علی ماں دے سی او اجر نہ دے سی بابا تساں کوئی گھوڑے تو لہندا رٹھے تساں کوئی پانی منگدا رٹھے تساں کوئی اکبر لہندا رٹھے بابا او سین اجر دے سی جن دے بابے تو بعد پوری زندگی روندے روندے گزر گئی مرحبا جتنا عرصہ بابا زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی بی بی آدی فضا میں کو ارمان ہے میں کو اون ال مارن ہے جدا حسن پیا دہدا مرحبا مرحبا بابا وعدہ کوئی رونی ہے سین سامنے آویا نبی اٹھی کھڑے نا استقبال واسطے بابا میں دھی ہاں استقبال واسطے کیوں اٹھ دے وے نبی فرمائیں تو سامنے آنی جبریل مونڈا ہلا کے آدے اللہ درود و سلام دے بعد پیا دئی بتول پی آدی اٹھی کھڑے بابا اٹھی کھڑوے نا دھی دے ہتھ چومے نا اکھن نہ لاوے نا ود سران دی بلا کے آکھے نا شالا کر ہی نہ روئے ود کوئی رونی ہے بابا ود رونی نہیں ود روائی گئی ہے ود کھڑی نہیں ود کھڑائی گئی ہے جیڑی آدی چاچا سلمان میں تھک گئی ہوں مرحبا مرحبا بابا بسم اللہ راوی جناب فضا فضا سین ادی کئی وار میں سین کو دیوار دا سہارا گھن کے اٹھی دے ڈٹھ مقدمہ تے ہاتھ رکھے میں کہ سین کیوں سین بوں رو پئیے ادی فضا میں کو پاسے دے زخم کھا گئے میں کو بابے دے بونتیاں تے اے امید کوئی نہیں جو بابے تو بعد اے سلوکی کر سین مرحبا مرحبا زادہ مرحبا بس آخری دن بستر بیماری تے موجود فرمائیں یا علی میری چند وصیت سنو یا علی میری پہلی وصیت میری موت دا اعلان نہ کراویں دوجی وصیت یا علی میرا جنازہ رات کو چاویں مد بی بی آدی یا علی میں بہت پردہ دارا میرا میت تابوت چ رکھے کیوں جے لوگ میری قد اندازہ نہ لا سکیں او ماتمی ہو جندی مائی دی پردہ دار ہے اسے دی دھی کہیں لے کہیں چوک وچ کہیں لے کہیں چوک وچ بہ بہ کے ٹر دی رہی رو رو کے ا دی چادر دیو میں تھارے نبی دی دھی مرحبا مرحبا زادہ یا علی میری اگلی وصیت میرے جنازے چ او ناویں جنہ میں کو دکھ دیتے ہیں یا علی میرا تویز قبر آپ بند کرے ود فرمیندن یا علی میری قبر دے چہلی نشان بناوے ود فرمیندن یا علی میری قبر دا پہرا دے میں میں مسلماناں دی دری ہوئی ہاں مرحبا مرحبا آزادہ ود یا علی میری اولاد کو ہر شب جمعہ میری قبر تے کھناوے فرمیندن حسن امیرے بابا جنو مرضی آکھے بھاوے میری وڈی دھی دی مرضی جنو بھاوے میری چھوٹی دھی دی جنو مرضی آکھے باوے یا علی حسین ستا پیا ہوئے نا ستے کو جگاوے نا ایویں چیاویں آکے میری قبر دے نال سما دے میں جدا حسین اکسی نا اما میرے زخم نو آرام آوے مرحبا مرحبا علی بادشاہ رون دے باہر ٹور گئے فرمیندن حسن حسین ونجو نانے دی قبر تے دعا کرو نانا سری ماں بیمارے چھوٹے چھوٹے امامے سر تے رکھے نانے دے حرم دے ٹر پین سین فضا کو سدے فضا جدا ای بلسر میں موجود نہ ہوسا پہلے کھانا کھواویں پت پانی پلاویں سین اجے ضرور کوشش کرے سا بابا حرم رسول داخل ہوئیں حسن امیر بیٹھے بابا سجے پاسو حسین بیٹھے کھبے پاسو امیر امیرا وانگو ہتھ چائیں غریب دیاں ہنجو ٹھے پئیں نانے دی قبر نو شبیر ہاں نہ لے شبیر دی آواز پئی آندی نانا ساری ماں نو آرام آ
اس علاقے والے کوئی نہیں آیا جواب اگلا وین نانا او میں حسینا کوئی نہیں آیا جواب اگلا وین نانا او جن دی وجہ تو سجدہ ودھایا میں او حسینا بابا کوئی نہیں آیا جواب اگلا وین نانا جنو عید والے دیوار مونڈیاں تے چیندا وے میں او حسینا پتھر دا دل لئی تا قابو کر وے چار وینا تک بابا جواب نہیں آیا ہن غریب نانے دی قبر تو ہت جائے متھا غریب نانے دی قبر تے رکھے شبیر دی آواز پیاں دی نانا او تے دے ٹرن دی دے رہی میری ماں نو ماریا ہن بلدا ہویا دروازہ میری ماں تے گرایا ہن او لوے دی اصل خانہ میری ماں زخمی ہو گئی مرحبا مرحبا لکھ واری با بسم اللہ کراں زندگی دراز ہوئے رو رو کے آ دے نانا میری ماں نو رون نہیں دیندے ساڈے بابے شہر تو بہر وکھرا مکان بنایا مغرب تو بعد اساں بیت الحزن چ ونج روندے آسے نانا تیری نبوت دی قسم مسلمان مکان ڈھا چھوڑے او اساں غریب مرحبا مرحبا اگلا وین بابا مر لکھے بابا اگلا وین نانا کن فوز دی وجہ نال میری ماں تسبیح نہیں پڑھ سکدی اگلا وین نانا میرا بابا بازار ویندے کلمہ پڑھن والے سلام نہیں ولیندے آخری وین ایو جیاں کی تس نبی دی قبر ایرا تک ہل گئی ہے اولے اولے آواز آئی الیندا جو نئے میں کوئی پوری زندگی تھئی رہنا ہے نبی دی قبر پھٹ گئی ہے اولے اولے آواز آئیے گھر والو جو ماں مر گئی نے اللہ گواہ بابا دوے شہزادے دوڑ پین سین فضا دیے بسم اللہ حسن کھانا کھواوا حسین پانی پلاوا حسین دے نہیں اما حسن امیرے کھانا ہی کھوا تے پانی بھی پلا بی بی آ دیے تیڈا نا نہیں محمد حسین حسن دا نا نہیں محمد تو ہی بطول دا پترے حسن ہی بطول دا پترے رو کے آ دے نہیں اما اے غلط نہیں غریب سڑے دے نو کو اما جے تو رہی ات وتا نہ چھوڑا وے بیا رہی ات دی مرحبا مرحبا لکھواری بابا غریب سڑے دے نو کو اما جے تو رہی ات وتا مرحبا آزادار ماتمی غسل ہویا کفن ہویا جنازہ تیار مولا علی بند کفن دے منن جنازہ چاون لگن سین فضا دوڑ پئیے آدھیے مولا جنازہ نچوائے مولا کو ملن مولا فرمائے نے آپ بلا آدھیے نہیں مولا میں نو کے راہ تو صاحب بلاؤ اس علاقے والے ماما کھل کے گلی چا گئے رو کے کھڑے آ دن منہ دیکھ گینو تو سامڑی دا او باندا کفن دے آپ کھلے دا ہاتھ کیوں نہیں چیندی پاسے مرحبا مرحبا میرے لکھائے بابا حسن امیر سجے پاوے نال بیٹھا رہن دے علی مولا دی چھوٹی دی کھبے پاوے نال حسین غریب ستارہ قدم دور رہن دا کھڑے آلی حسین نظر نہیں آئی مولا فرمائن فضا بھین میری دی نہیں آئی او ماتمی او جے حسین نہیں بولی غریب حسین دا وین ہے ماتم کر کے آ گئے او لاش تے آونا چاہندی ہے چاہیے پر تو شرم دی او کھولن نوال میت اتے مرحبا لکھ واری بابا جڈا اے گل حسین بادشاہ کیتی امیر کنات روندے باہر گئے جناب سلیمان دھاڑا مار کے روندے ودین مولا فرمائیں سلیمان تینوں کوئی وکھرا در دے جناب سلیمان آدھن مولا میں گلی دا موڑ مڑا کچھ مسلمان اس دے کھڑے ہیں میں کو آدھن سلیمان مولا علی دو پیاوے نے سادہ ایک پیغام چدے میں امیر کنات فرمائیں سلیمان کیڑا پیغام ہے جناب سلیمان رو کے آدھن مولا ہوا دھین وانی آکھا سن دے بابے نو اساں کیویں قرض ہو
سامان